السلام علیکم۔ میں ہاں نعمان احمد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اݙاری بھائی۔ تساں سوچیندے پئے ہوسو کہ میں اڄ ایں ٹائم، ݙوپہر the time ہے، تے میں اڄ اے کتھاں چاتی وناں، بوتل تے بسکٹ کتھاں چاتی وناں۔ میں تہاکوں ݙسیندا چلاں، اے میرا پتریر پاݨی لائی ودا ہے، پاݨی پلیندا پیا فصلاں کوں، تے ولا او ݙیکھݨ میں چاتی ویناں۔ تے میں سوچیا اے تاں ݙیوݨا جو ہے، تے ولا تہاکوں وی ݙکھیندا وتاں۔ اساں ہݨ چلدے ہیں تے تہاکوں ݙکھینے ہیں اتھوں دا ماحول، کیویں پاݨی پلیندا ہے فصلاں کوں، کی طرح پاݨی پلیسوں۔ تے ولا تہاکوں فل انجوائے کرویسوں، نال خود وی کریسوں، تہاکوں وی کرویسوں۔ تب تک کے لیے تساں میرے چینل نوں سبسکرائب کر لوو تے نال گھنٹی دے نشان نوں کلک کر لوو۔ فائنلی جناب، اساں پہنچ چکے ہیں۔ لو جی جناب، اساں ہݨ پہنچ ڳئے ہیں۔ اے پچھے بیٹھا ہے۔ جناب بھائی، کیا حال ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب بھیا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، توں سݨا۔ کیا کریندا پیا؟ اڄ تہاݙے سامݨے پاݨی لیندا پیا۔ پاݨی پلیندا پیا؟ ہاں۔ کیکوں؟ پیݨا پاݨی؟ کیکوں پاݨی پلیندا پیا؟ زمین کوں پلیندا پیا۔ کیڑھی زمین؟ ہاں، تہاݙے سامݨے ہے، تلے۔ تلے؟ ہاں۔ لو جناب، تساں جیڑھی شے آ ویکھو جی، اسی ہݨ بوتل پیندے پئے ہیں، گرمی ٻہوں ہے۔ اچھا، کتھوں پاݨی چھڈی ہوئے؟ آ ویکھو جی، آ ویکھو جی، بوتل پی رہی ہے جی، اے پاݨی اسی بڑی دور چھڈیا۔ آ بسکٹ کھائی رہے، دیکھو۔ جی ہاں۔ کیڑھے ویلے دا؟ ٹائم نہ آونا پیا، میں منہ سکا پیا۔ موٹر دا۔ فل ہو ڳیا ہے۔ اے ویکھیں گراں تلے نہ ڈِگ جاوے۔ بہت ساری کچی۔ لو جی جناب، ہݨ اسی کھاݨا شاݨا کھا گھدا ہے تے ہݨ ویندے پئے ہیں موٹر تے۔ ہاں، پچھوں گیڑا مریندے پئے ہیں۔ نانا۔ اے کیا کریندا پیا ہݨ؟ ہیلو، اے کیا کریندا پیا؟ اے جی کماد کوں پاݨی لاوݨ لڳے ہاں۔ کماد کوں پاݨی پلاوݨ؟ اچھا۔ کیندا ہے؟ چل جُل۔ چھٹ ڳئے؟ چھٹ ڳئے۔ اچھا، رڄیا ہے کوئی نہ؟ ہاں، رڄ ڳیا۔ بالکل۔ بالکل۔ جوار کوں پاݨی پلائی پیا؟ ہاں، جوار کوں پلائی۔ ݙیکھو جناب، اے ٹکا چھٹا کھڑا ہے، جوار کوں پاݨی پلیندے پئے ہیں۔ چلو۔ میں کیا کریندا پیا؟ اتھے سور پوندی پئی وی۔ او بند کیتی ہے۔ سور پوندی پئی ہے۔ ہاں۔ مورا ہویا کھڑا۔ ایں پاسوں مورا تھیا کھڑا ہے۔ ہاں۔ اچھا۔ ہر پاسے مورے کھٹے ہوئے ہیں، پتہ۔ اچھا، ہݨ جُلو آپاں؟ جُلو۔ جُلو۔ چوکھا ہے کہ دور ہے؟ تقریباً 10 منٹ۔ اچھا جناب، تساں اپݨا تعارف تاں کرایا کائنی سے۔ بھائی، اساں آپ دا تعارف کریندے پئے ہیں، تساں ہݨ سݨدے رہو، اساں کیا آہدے پئے ہیں۔ سݨاؤ۔ لو بھیا، میں ہاں ویر راجڑ، وہاڑی ملکاں والی دا تہاݙے سامݨے کھڑا۔ تساں ݙیہدے ݙیہدے پئے ہو ساݙا چینل اݙاری بھائی، ایویں نا؟ ایویں۔ اے اݙاری بھائی دے چینل نوں سبسکرائب کر گھنو، لائک کرو، شیئر کرو تے گھیو تھوڑا لا، گھیو تھوڑا لا۔ اچھا بھئی، آہدا شعر سݨا۔ آہدا کہ کیویں یاد آئی اے غریباں دی، کہیں بھلے ہوئے یاد ݙیوائے نی، کہیں راہ ݙسے نی ساݙی جھڳیاں دے، کیویں اجڑے ذہن تے آئے نی۔ تے اتوں سمرن کیویں پرتی آیا، جیندے نویں وانجھ سڄݨ بݨائے ہوئے نی، تے بے بھرمے غیر دے لڑ لڳ کے ساتھے آݨ شریک ہسائے نی۔ جیندا، جیندا۔ اچھا، تہاکوں شعر کیویں لڳا ہے، ساکوں کمنٹ کر کے ضرور ݙسیسو۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے شیئر کریسو۔ لو جی جناب، اساں ایں بور توں پاݨی لائی کھڑے ہیں، بور چلدا پیا ہے۔ اے سوتر میرا وچ وڑیا کھڑا ہے۔ پتریرے، او پتریرے، میں آواں، میں آواں۔ ہیلو۔ اے، مزہ آندا پئے۔ رک جا، میں ہی آندا پیا۔ لو جناب، ہݨ میں وی پیا وڑنا موٹر دے وچ۔ لو جناب، اسیں ہݨ نہا لیا تے ہݨ ول ویندے پئے ہیں اتھاں ہی جتھاں پاݨی لائی۔ ہاں، ٹکا بند کریندا پیاں۔ کماد فل تھی ڳیا۔ اے جناب ہݨ کماد فل تھی ڳیا ہے تے اے ہݨ ٹکا بند کریندا پیا ہے۔ کماد بالکل فل تھیا پیا ہے۔ کر آئے ہیں بند؟ جی ہاں۔ اتھاں ٻہہ۔ اتھاں ٻہہ تاں تھی۔ اڄ ہک ٻیا شعر سݨا۔ جی؟ ٻیا شعر سݨا۔ اے سݨائیے جی۔ ہاں۔ آہدا کہ راجڑ صاحب آکھے اللہ واسطے ککڑا ٻانگ نہ ݙے۔ غور کرے میرے شعر تے۔ راجڑ صاحب آکھے اللہ واسطے ککڑا ٻانگ نہ ݙے، میرا ستا پیا سڄݨ جگا نہیں۔ جیندا۔ او تے عادی اے سکھ دیاں سیجاں دا، اوہدا امن سکون ونڄا نہیں۔ ایویں۔ تے ݙینہہ چڑھدیاں توڑی چتراویں، میری محنت خاک ملا نہیں۔ ایویں۔ توں حسن دے رنگ وچ بھنگ نہ پا، میری ٻانہہ دا شغل منجا نہیں۔ ایویں۔ ٹھیک ہے جی۔ آہدا کہ راجڑ صاحب، ہائے تے ہائے تے میں۔ ہاں، اڳاں۔ اے تہاݙے واسطے ہک فنی کلپ بݨایا، راجڑ صاحب، ہائے تے ہائے تے مڑ ہائے۔ ہاں، بس سݨدے رہیا کرو، یعنی کہ نا تھوڑا جیہا شغل ہوندا ہے، بس شعر اتنے ہوندے نے، زیادہ بندہ فری نہیں تھیندا۔ اچھا۔ شعر تھیندے نے، بندہ جس ٹائم لہر وچ ٻیٹھا ہووے نا، اس ٹائم شعر آکھے۔ بس ہݨ تساں تھوڑا جیہا کیمرہ ہٹاؤ، ہݨ کم کرݨ ݙے تھوڑا جیہا۔ ہاں۔ اچھا بھائی ہوراں دے شعر تہاکوں کیویں لڳے، کمنٹ کر کے ضرور ݙسیسو۔ اچھا، اڄ دی ویڈیو، ساݙی ولاگ ویڈیو اتھاں ہی کمپلیٹ تھیندی ہے۔ تے میرے چینل نوں سبسکرائب کر لو تے شیئر کرو تے کمنٹ کرو۔ اللہ حافظ۔ ہتھ ہلاؤ۔ اللہ حافظ۔ ٹاٹا کاکا۔